أقوار اسمها أقوار من أنني نجمة نسرس ذي قمكاني نخس ذي الجزائر. C'est un petit exemple. Alors personnage نوغ يتشاخ في شعبان هي نتاع l'adjoint de maire مقدود plutôt l'adjoint de maire تاع شعبان. يعني متى ديري c'est la pièce من الاستعراض واقعية 100% avec un petit retouche de caricature. Ouais. حيكون trac اكثر شوية يعني من عادي العروض اللي تفوت تاع كل يوم. انا مانيش maquilleuse بصح راني ندير لهم في الماكياج اليوم باش نحالهم ال trac، ان شاء الله يفوتوا عرض مليح وبالتوفيق ليهم ان شاء الله. قوارة منحوس ذا مكان الا ذي الجزائر وسوق قواره تاس العبادين قران إلا تالين غير les postes de responsabilité. بشاويه pour moi c'est la première fois que je passe بشاويه. فوت pas mal de pièces بالعربية. maire الحال tiers monde ويقرا ويفهم يستنى يقول يستنى هذا قرض يجيب وخلاص. هذا درت تجربه مليحة، عطاني الفرصة علي جبارة وزملائي ثاني عاونوني. تعلمت الشاويه في غضون شهرين وراح نلعب اول عرض ليا مسرحي بالشاويه، وهذه يعني اول مرة راح نلعب مسرحية يعني كممثل. انا شفت العرض، ça m'a plu. J'ai vu le spectacle déjà, j'ai vu la générale. نقول لصحابي merde toujours leur donner de la force. نوقفوا مع الجماعة نحولوا ب trac نوقفوا معاهم، اللي الجماعة les comédiens الله يبارك، يعني حاجة مرضامنين كاع كل هنا. نتمناو لهم bon spectacle ان شاء الله. وإلا ال maire بالمقدود خصنا سوانا والدين سما القلب باش لا درش نسيد لي وين يتكزان تهدي كيزا باش لا اننا تمطوط اش كتقيم ذا ترش اللي كتولي ذا وحداني لازمك تمطوط زعما انت وين تد هدي كيزا وتشوف تعقيل خشاف دوك مزوارو. من بعد خلاص ودياس السي سليمان هادي كوفرا غاوسايا وغادي يسهر غادي يسقري مدين تسمى la comédie مدين تقريبا تاع باش يحفظ فروق بمعنى النص ويا عزيز العبد العزيز نقارص الفروق نقارن الكبده. تيرار الدور الفروق ميسن شهيد تسمى تيرار تسمى situation من ثروة الشهداء مكش la souffrance نسب ويا يلا تثلاين المقدود شعبان الامام غير الخبر زيس نوكل ما تتيرار ما تتقن ما تتقارن نتش اقلا ثط القوة تتصغى تولي سيقرا تتصغى القرط ذي الزريب المهم على بالي ما تتقن وفوق المسرحية تشقلا explosion. La deux amoureux في un village اللي فيه طمامعه بزاف اللي فيه حاجة تمشي قد فيه نفاق ما فيهش تبين نوعا ما بعض المجتمعات يعني ترمز لبعض المجتمعات فيه السرقة فيه الكذب فيه الخداع ما فيهش الوفاء. هذوك les deux برك les amoureux اللي بقاو هكا insistent sur son amour و finalement نجحوا يعني في ان شاء الله نديوها يا ربي. مسرحية اقوار منحوس نشرين تيرار للعمال اكس نش وصيف مسعود حال الغربي عبد الناصر. لطفي او جاي المفتاح. المفتاح. شي واحد الساعة. إذن المسرحية من تأليف محمد بوشرب، السرقي أو إخراج علي جبارة، سينوغرافيا نبيل باشا، التأليف الموسيقي لصالح سامعي. أدوار المسرحية: توفيق بخوش، عايشة مسعودي، رياض لوننسا، نادية لكحل. طيب القوة بعض الشيء في التشجيع. صالح بركان، عز الدين بن عمر، رمزي قجة، سامية بن ذياب، وطارق عشبة. Bonsoir. Soyez les bienvenus, madame. Moi? Non. Moi, Mr. Maktoum. Oui, je suis l'adjoint chef de la commune de la... Monsieur Charbel. Je suis la Sanchi de Baji. Soyez. في مالك المقدود؟ المقدودة أكفخنا المقدودة هاي ميتة أكفخنا أكفخنا المقدودة في مالك في مالك شوفوا سنكم في اللحم. الخطرة تاع مزعوث كيغادي لا سينوغرافي اسماعيل غايد المخرج علي جبارة c'est un ami وانت اللي نعاوننا ديال la scénographie عاوننا لاباس لاباس parce que l'expérience تاع مزعوث تقدرش parce que مادام l'expérience تاع مزعوث تقدرش تقدر un effort tellement mais كادي الذي كارينو علي جبارة يعاوننا لاباس لاباس. ويتبع نصر من العديس نعطي الكبار ونسنين ساعة. اختارك فوسيل الطاوين بكل مكان ومتشليه تراجل بابا بيروح هذه الزلة العشاء وداس. لازم شافقين ولا باس يا راجل. الجدي باني أمينة استغرب. صح. أولا حلال. الرجال خسروا شهادات كان ولا يروح يبان سيزران السجال الكوابي زيبا دي متى شنو الطبخ نغني متى محل يتبان هكذا شنغا هو يعني محسوبة زادت من العصر تقرب إني ما تقصد تينير الشيخ سخاكينير ما فايتو عيد بزاف يا شيخ. إيه هو يعني محسوب يا أخي زرير نتجود والفخشة قبل الخنت قبل يا شيخ. ماشي وكل كيف كيف مني ماشي وكل كيف كيف يا شيخ. والعزم ثلاثة ليطعن وثلاثة المستاد يروح الحمز الشماغ يشرب به الخير واش هو ونزار وتعدلوا سكر نتوي درت العرس يا شيخ راه مش واقيلا كي راه كاع وقرب دير دي وشافت شي وشي كيفاش يا شيخ وناس ما تفهموش يا شيخ. ايه هو يعني محسوب يعني غير في الحال ولكن ما تهنساوى مني ما تهنساوى يا ربي ياك بطل نرزاق بصح ما تهنساوى الرضا بالقليل والاستعداد ليوم الرحيل. أتويخ يسدينا لا شعبان الوحدي خلاص المهم تروح برك ثم روح. ثشقف ثيان نقوار أمنيوس ثتوثلاي فيوذان يقلان تاكرن تقارن شاغر الضمير الإنساني وقوار من حسايا ذيس يوذان كل حد سل الطريق في النسمة مكي كتعاش ويوذانايا خصنا نخضل بلا ما هذا الرقل سوري فم زوار وخصنا نبدل فيش تضار ونهني غير سنسني ضارن وقلا غير سني دارنا غادي نجم غادي يسترتاح فضار وغادي غادي يبت فضارين ولكن يوذانايا قلن تاكرن وتعاود تفساد ذي الديني ونشني نطرح هاد المشكلة يا ونجي الجمهور نتاع هذه ما تقلان. داوي برك ما انت غير كان مكدو داوي. الخير نتاع الحياة وخاف لينا ما تضاوي واش كسني داي مليح. ضوية شعبان المير مير نغنوا قران مير غحار خسدي خسدي زوز كلا ميرين والو انتو شاب اللي نتشدق يمين المدفع وكما عند الحقين غرج اربع فهم سيدي ما تهم ما تظن فاهم في خفينوغا فهم ها شو ده المشاكل ولا كيف الطريق كيف خير من نحشم القرش يلي بركة فاضية اميني كي عاد طاوية في عزيز فله يا اخي لا جاي وخفوا قاضي والدي يعوج ونهني من كل ضيطان ما تتعدل الانسان بنايت كيعجبك اساس الحال كيما كيعجبني الحال ونهني من كل ناس نطلب في الباب الخامنون ولا تشوف لازمك شاف لازم شكل بنايت صوت من الضاويه ها الله فاكر يديت مخلوق في نور بات يرحم يا الشيخ هرع شوي ويخضر ويدين وين هرع شوي ذا الربعين هي ويا الشيخ هذه 37 36 هرع هو كرهك 40. كما ستوس العمر ها؟ هو يعني محسوب مكي تراعيخ والله علم والشرك تخشى اديني 31. ها هذا كل 30. ربي البركة تنس. هو يعني محسوب يا سيدي من حمال دين رباني قدوس النخ. امين. وادي السيس الهاريان. امين. وادي السرسة فراس دايدك قوار النخ. امين. امين يا رب العالمين. امين. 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 سي شعبان كما يدوشيد باش توي المشروع جارني فاسرينو وشك سي المقدود كما يدويد ومدو كان كما يويد. محسوب شك اللي ما مدود خافوا التليس عندك حرش الدراري باش تحرق النخ. ايش ما قلنا ما تتقدر يا يكون سنينينا فاوية لازم نتلايمف وميتسميا نكل وكلها فاوية. يبقاو دينوغان قيمة العرض اليونان. صحيح.